السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینداں سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت نال ہوسو۔ میں ہاں محمد سلمان، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سلمان کولاچی ولاگ 8۔ تے اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں، ٻہوں ہی زبردست اڄ دا ولاگ تھیوݨ، کیونکہ اڄ اساں منڈی تے آئے ودے ہیں، کیونکہ میں کہ منڈی the view اتھوں سارا چیک کرویساں، انشاءاللہ ٻہوں ہی زبردست اور اچھی ویڈیو تھیسی۔ اور اگر اڄ دی ویڈیو ساݙی چنڳی لڳسی تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، کیونکہ تہاکوں چیک کرویندے ہیں ماحول کوں۔ کیا آہدن؟ کیا آہدن؟ اصل بھیݙ کوں ایہو ہے نا۔ تھݨ بھیݙ دا ہکو ہے، اصل رولا ایہو ہے۔ اوئے ہوئے ہوئے۔ مال ودھا ہے۔ باقی اساں منڈی دا چکر لا کے ول آئے ہیں، ہݨ الحمدللہ گھر پہنچے ہیں۔ باقی اڄ دا ولاگ سارا چنڳا لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، کیونکہ ایں ٹائم ابو ہریرہ میرے کٹھے ودے۔ کیویں ابو ہریرہ؟ چینل کوں سبسکرائب کر ݙیویں؟ چینل کوں سبسکرائب کرن؟ ہیں؟ تاں کی ڳالھ ہے؟ نہیں بھائی، چینل کوں سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ ماشاءاللہ، ایں ٹائم اپݨے گھر پہنچے ہیں۔ باقی اڄ دی منڈی ٻہوں زبردست اور وی آئی پی ہے۔ مال سستا وی ہے، کجھ مہانگا وی ہے۔ ساݙے کولوں ݙو بھیݙاں ہن جیڑھیاں اتھاں ونڄ کے اساں ویچین، او ٻہوں سستیاں اور ترین تھی کے وکین۔ اڳے ایں ٹائم دے کہیں ٻدھیاں کھڑن اتھاں۔ ݙیکھ اے سامݨے وچھے ٻدھے کھڑن، تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ باقی الحمدللہ ساݙی تاں کوشش ہوندی ہے انٹرٹینمنٹ ولاگ ݙیوݨ دی۔